جی السلام علیکم جی سر جی اپنا آ گیا سیڑھیاں تو اوپر تو ادھر آ گئے سیدھے ہاتھ بیڈ روم آ گئے جڑا 13 فٹ والا سی 13 فٹ 9 انچ والا 14 فٹ 9 انچ والا ہو گیا یہ واش روم آ گیا نال ہاں جی یہ ڈریسنگ آ گئی یہ اس سائڈ تے الماری آئے گی تو یہ نال بیڈ آ گیا دوسرا بیڈ ہاں جی یہ اتوں یہ دروازہ ہو گیا تو ادھر الماری آ گئی پرلی سائڈ تے واش روم کھڑکی واش روم دا دروازہ اور یہ واش روم آ گیا سارا اور یہ سیدھ چی کچن آ گیا یہ کچن دا دروازہ واش روم والی سائڈ تے 3 فٹ دا اتوں اندر انٹر ہوئے تو اتوں کاؤنٹر بنے گا ایل دی شکل چ ہاں جی یہ سامنے کچن دی کھڑکی چھوڑی ہوئی ہے تو اس جڑی جگہ نا یہ والی جگہ تھی جتنے کہہ رہے تھے چھوٹی کھڑکی دے دینا ایتھے چھوٹی کھڑکی دے دیں گے جڑے کھانا وغیرہ دینے واسطے ادھر باقی یہ سارا ہال ہے ادھر آ جائے گی ساری ٹی وی لاؤن کی کھڑکی ہے ٹیرس سامنے آ گیا نا یہ دیوار رہی صبح بناواں گے ان شاء اللہ تو ایتھے کھڑکی آ جائے گی بڑی کھڑکی 8 فٹ دی چڑھ رہے ہیں تو یہ سارا ہال ہی ہے ادھر آ گیا